المستوى في واحد اللي كيسديش عليه وبلاش عليك وما عندك فلوس بابا قلبي التليفون لانك تعود. جيسبر دونك هذا هو لو كونساي. جيسبر افوار ايتي كلير. جيسبر افوار ايتي كلير. الا ما كنتش كلير قولي لي ماشي كلير. Non, c'est clair, d'abord, c'est clair. D'abord, je t'entends moi encore. D'abord, je reçois des appels depuis tout à l'heure. هما اللي كينقصوا لك لو سون. شوفي ماريا انا نقول لك هذيك اللعيبه ديال ما كايناش الكرامه في الزواج وليغو ما ليغو. كاين فرق بين ليغو كاين فرق بين لا دينيتي. ليغو بصح نيت كيخرج على الواحد ولكن لا دينيتي كرامتك ملي كتقاس. وي سا راه تو غومي تو طون دو تا فيمينيتي ترابيك قرايتك كلشي. لا دينيتي راه تقاس عباد الله. راه كنقول لكم انا راه عشامه مره من جوج من ثلاثه. راه سا تو غونج بحال ان كونسير. ما تسمحوش الكرامه ديالكم ولا دينيتي ديالكم تقاس. راه سي اون باز باش كتعيشوا باش دون اون في كوبل سون دينش من بالكم. راك ساويه الحق. علاش داكشي علاش خاصك تكوني خدامه وعندك صالير ولا راسك وكتموتي على راسك وكتعب راسك. ما تبقاوش تثيقوا في راجل كيبقى يحشي لك الهضره حتى كتلقاي راسك حاطه راك انت ماشي لتحت. ويلا ربي حاطك الفوق بيك وكتلبسي وتخدمي تربي وليدات. سيكو ربي كيبغيك. علاش اختي تهبطي كرامه ديالك بوغانوم؟ علاش؟ راه اللي ما غاديش يحسك بانك انت هي الكرامه اون الميم يضر قلبه على كرامتك. راه ما عندك ما ديري به. كرامتك من كرامته وراحتك من راحته. راه الا ما كانش هادشي راه ما كاين والو. قسما بالله راه كتكبرنا في الرمل. وشكرا. هذا هو لو كونساي دو مايا. تري بيان ميرسي مايا. الوغ مايا قربنا نوصل لا fin. Est-ce qu'il y a des auditeurs? Est-ce que vous avez des questions? Il y a des cœurs, applaudissements. انا راه عاوتاني راه ما تنسمعكش. راه جولي غير دون لي مشى ليا لو سون تاني. شوفي le fait de recevoir des il faut que tu leur dises d'arrêter de t'appeler parce que je pense qu'ils t'appellent. Alors la dernière question Maya, si tu devais dire quelque chose sur Maria Bichra, c'est la question, ce serait quoi? C'est toujours la dernière question que je pose à tous mes invités. Qu'est-ce que tu dirais? Heureusement que tu existes. Tu es un amour. Aoudé plus fort. Heureusement que tu existes. Heureusement que tu existes. للأسف باقي عندنا في المغرب العيالات مازال ما فهم. العيالات والرجال ما واخدينش بعين الاعتبار أهمية لو كوتشينغ في الحياة. راه أكبر les plus grands dirigeants du monde ne sont rien sans leur coach. راه الإنسان ضروري ما يكون شي حد كيكوتشيه نوتر كيكوتشيه. لو كوتشينغ راه قرايه. كيفاش الانسان يفكر، كيفاش يبدل التفكير، كيفاش يمسح شي حوايج، كيفاش يعاود يطبق تطبيقات دوطخ زابليكاسيون في المخ. راه مخنا راه تقدري تعاودي ليه زابليكاسيون من بداو جديد على داكشي اللي كبرتي عليه. شكون غيديروا لك؟ تو كخوا كو غتقدري ديريه بوحدك انت او انت او انت؟ نو. كاينين الناس كيقراو كيفاش يبدلوا لك داك الافكار الغالطه. واحد الحوايج لصقوهم لينا في مخنا وحنا صغار كيسحب لك بصح هما راه ماشي بصح غير كذوب. الواحد كيكون تالف. راه حنا ديما نقول لكم واحد القضيه، حنا راه تالفين في حياتنا. بنادم كيبقى غادي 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 الى كيمول تلفا، الى كيمول شي حوايج غالطين، الى كيمول لو ستريس. الى نتوما شكون بغيتو قالت لكم هادشي؟ نتوما زعما ما عندكم الوقت لا باش تقراو كتوبه، ما عندكم الوقت باش تمشيو عند لي كوتش، ما عندكم الوقت باش تجلسوا مع جنابكم تشوفوا واش خاصكم واش ما خاصكمش بسيكولوجيكمون. لي كوتش سون اوبليغاتوار في الحياه. دونك heureusement que tu existes Maria. Merci, gentil. Ça me touche. Ça me touche, Maya. Je le pense. نقول لكم راه ما Merci يمكنش. beaucoup. راه ما يمكنش Merci ليكم. beaucoup, Maya. Vraiment, c'était un plaisir de t'écouter, Maya. C'est la première fois que je commence. J'ai suivi le live, بحال tout le monde, وتنقرا لك في les lèvres. Et j'ai compris. C'est difficile, mais j'ai réussi. En tous les cas, tu es magnifique, Maya. Je te souhaite le meilleur, Inch'Allah, que tous tes rêves se réalisent,
que les conseils que tu viens de donner, c'est des conseils, d'excellents conseils d'une personne qui a souffert, qui a donné sa vie de manière très spontanée ou de peut-être un peu de naïveté aussi. Il y avait de la naïveté. Bien sûr, bien Et sûr. puis il y avait la jeunesse aussi. La jeunesse. Cette jeunesse. Et puis, quand on n'est pas outillé, moi je comprends parfaitement ce que tu es aujourd'hui. Tu ne peux être que fier de la personne que tu es, Maya. Vraiment. Parce que avec la bonté d'Yalek, l'authenticité d'Yalek, on la voit à travers Beina. Tu es un livre ouvert, Maya. De tout faire d'abord pour l'auberge du Phénix, de monter une association pour gérer des situations soit en instance de divorce, soit violentée. En tout cas, أي مرة وقع لها مشكل كبير dans sa vie de couple وبغات تغير حياتها وما عرفتش منين تبدا, l'auberge du Phénix sera là pour elle. Donc, à court terme, c'est la formation professionnelle, le suivi psychologique et juridique. Il a quand même la violence verbale. Donc, c'est le suivi juridique et psychologique, le coaching et la formation. Aujourd'hui, il y a d'autres choses à apprendre. Et bien sûr, et ainsi de suite. À long terme, bravo terme, c'est toute une autre histoire, Inch'Allah. Donc, j'attends juste le OK pour la ça marchera, Inch'Allah. Et l'association sera vraiment une association. Maya. سميتها l'auberge du Phénix, ولكن كلشي غيقول l'association de Maya. واخا نسميها غيقولوا ديال Maya. T'as vu que cette vie que t'as eue, toute cette vie, c'est pour pouvoir aider d'autres personnes, Maya. Je suis ما تقدريش تخيلي شحال قلبي ضرني على هاد لاكوز. والله ماريا tu n'as aucune idée. عمري ما بقى فيا الحال في لو جوجمون باسكو جو مون فو. حتى لو كان مني جي ديسيدي انني ندير لاسوسياسيون, واش انا جي لونسي لاسوسياسيون كتجي وحده كتقول لك باغا تطلق الرجال على العيالات, واش تسطيت. جو سوي لا بور فوز ايدي. واخا لا ما تطلقيش سيري تخدمي باش لا وقع شي مشكل اجي نقول لك ماريا وغير اللي دارك. Si ton homme خرج وما رجعش اش غدير؟ énormément de femmes, Maya. العيالات خاصهم يوقفوا براجل او بلا راجل. لو كونيك دون لا في بالراجل او بلا راجل. لي زاكتيفيتي بالراجل غادي يكملك وتعيشوا بجوج, ماشي هو يحل باش تعيشي. سي با بوسيبل. والسلام عليكم. Wa salam. Merci beaucoup, Maya, du mariage Bichras Guest. Et à très très bien. Merci beaucoup. Je remercie infiniment toutes les personnes. On a eu du monde, Maya. De live. Inch'Allah, Radin Tlakao, encore une fois avec toi, Maya. Alors, le club de danse pour les femmes. C'est où? Radin Sali, le confinement, Inch'Allah. Pour ma santé, j'ai encore quelques semaines de repos forcé. D'accord? Elle m'a dit 8 secondes, hein? 8 secondes. Elle m'a dit l'attention. غادي نكتب لكم en story Londres. Donc انا اللي تعطاتني الفرصه هادشي اللي غادي ندير. غنكون transparente وغادي نكون حاضره. J'entends. Enfin. وغنكون حاضره في ان سيستيم غنكون حاضره باش نحاول بوستي لي شوز اي شونجي لي شوز. المغرب راه مصيبه كحله عباد الله الا ما بدلوش سيستيم ديدوكاسيون ناسيونال. هذا ما كان. Très bien. Très bien, Maya. Alors, quel est le conseil, Maya, que tu as reçu dans ta vie et qui t'a impacté? نقولها لك. Oui, bien sûr. هذاك الشيء ديال حنا صغار صاحبك عندك يشدك يبوسك تحملي ديك التخربيق لاش. كاين محسن اللي عمري ما نسيتو غنفع به دابا 1800 بيرسون. نهار تقلبي التليفون ديال راجلك كوني يا بنيتي جا مع بوليسك حطها قدام الباب,
لان الا لقيتي شي حاجه بقيتي عليه وي tu parles tu as fait pourquoi tu as parlé avec une autre mais tu me trompes كريم pourquoi بنتي الا كنتي مرا ولا لا نعرفك مرا ولا لا الا بغيتي تشدي التليفون تقلبي ديال راجلك كوني جامعه حويجاتك حطاهم قدام باب الدار وسيري وانت ساده فمك. هذه هي الكرامه. هذا ان كونساي ملا دوني واحد السيد الله يذكرو بخير، راجل متختخ، قال لي المراه الا قلبت التليفون د راجلها ولا بقات كتبرقق عليه غا جمعي حوايجك وسيري. تحطي راسك في هذاك المستوى ديال التلاجيج تولي سامعه باسكو تو يا غروسي باسكو جو نو تيم بلو وانا على هاد قالت لا نو باسكو لي بلو جولي لا باسكو تو نا با كومبري تو ا في. شو وصلنا لهاد الهضره؟ بغيتي تقلبي التليفون ايوا كوني امراه وتحملي مسؤوليتك وبويلي راسك حتى الباب، قراي ودلعي باش تقراي